أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم بلغ العلا بكماله كشف الدجى بجماله حسنت جميع خصاله صلوا عليه وآله صلوا عليه وآله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله میرے پیر و مرشد پیر سید ناصر حسین شاہ صاحب ناصر چشتی سیالوی رحمت اللہ علیہ آپ کے ایک ہونہار شاگرد صوفی محمد شہاب الدین شہاب سیفی صاحب جو کہ میرے استاد بھائی ہیں آپ کا لکھا ہوا ایک خوبصورت اردو کلام پیش خدمت ہے آنکھوں سے اشک برستے ہیں تنہائی روز ڈراتی ہے آنکھوں سے اشک برستے ہیں تنہائی روز ڈراتی ہے آتا ہے رونا دوری پر جب یاد نبی کی آتی ہے آنکھوں سے اشک برستے ہیں کب شہر میں تیرے گھوموں گا روزے کی جالی چوموں گا روزے کی جالی چوموں گا اس حسرت پر روتے روتے خود آنکھ لہو بن جاتی ہے اس حسرت پر روتے روتے خود آنکھ لہو بن جاتی ہے آتا ہے رونا دوری پر جب یاد نبی کی آتی ہے آنکھوں سے اشک برستے ہیں جینے کا ایک سہارا ہے اس آس پہ اب تک زندہ ہوں اس آس پہ اب تک زندہ ہوں کب مجھ پہ کرم کماتے ہیں کب میری باری آتی ہے کب مجھ پہ کرم کماتے ہیں کب میری باری آتی ہے آتا ہے رونا دوری پر جب یاد نبی کی آتی ہے آنکھوں سے اشک برستے ہیں طیبہ کے ہجر میں اے یارو اب جاں بھی نکلنے والی ہے اب جاں بھی نکلنے والی ہے مت پوچھو حالت اس دل کی جب یاد ان کی تڑپاتی ہے مت پوچھو حالت اس دل کی جب یاد ان کی تڑپاتی ہے آتا ہے رونا دوری پر جب یاد نبی کی آتی ہے آنکھوں سے اشک برستے ہیں
और हाजी मुनीर साहब खारे जबीउल्लाह साहब खूबसूरत मक्ता पेश कर रहा हूं। देखा है शहाब मदीने में ये मंजर अपनी आंखों से, देखा है शहाब मदीने में ये मंजर अपनी आंखों से, ये मंजर अपनी आंखों से। ऐ मांगने वाले मांगे जा, रहमत आवाज लगाती है। ऐ मांगने वाले मांगे जा, रहमत आवाज लगाती है। आता है रोना दूरी पर जब याद नबी की आती है, आंखों से अश्क बरसते हैं, तन्हाई रोज डराती है, आंखों से अश्क बरसते हैं।